بلا ما تقولوا قلبتوني، نويت الخير ورثوني، باش بكيت يا يما زاري خني. قولي كيف نعيش حياتي وردة في روضة، وانا مليت نشوف ظلمة فوضى، vraiment ما نويش مريض. تعيي كرهت حياتي، واش ما ندير لها هادي؟ نرمي طلعت. اروح اروح سن بيك تهضر معاها هكا ومنا هادي تحترمها. واش بيك يا اخو؟ مريض انت يا؟ واش دخلك؟ بصح اخي انا كبير عليك، ما تدخلش روحك. هادي عفسه تخصني انا، قلقتني عيطت عليها. هادي هادي واش دخل هادي تاع كبير وصغير؟ يا اخي ماك هادي يا اخو، فيت عليك يا اخو 9 شهور مع الاخر دير لها هكذا تعيط عليها ومنا. خو مدخش روحك، هادي مدخش روحك فيا وخلاص. هادي تندم عليها يا اخو. معليش نندم. استنى استنى استنى، فينا اصحابنا الدراري صباح بعد الساعة. عم جاوا طولوا بزاف. اش l'équipe كيفاش درنا؟ جديد ما كاين والو. ما كان والو، ناشفة مش كيما السمانة اللي فاتت. والله ناشفة الحالة كما كل عادة. يا خو اليوم ما درنا والو. لازم نديروك شمع في مريحوش هكا. هاي ناشفة. l'équipe انا نروح نشري، ما نطولش عليكم تمتم. ما نطولش. ما نطولش. نقول لكم عفسه بيناتنا، ما تقولوش لخويا، تعرف. لا يا اخو خلوها من بيناتنا. على خويا ويعيط على يما منا، فاهم؟ ما يسمعلاش الهضره، ما يحترمهاش، تمسخر يا اخو. كرهت انا، يندم عليها هادي. دوك يجينا هضره معاه. كيف جا سكتوا. ما نهضرش معاه. قولوا له بصح ما تقولوش. خلاص قولوا له لو كان تسكت خليها في السر. صح عليك. صح اخو. عفسة. ايوا هاد العفسة امنه، هاتو نهضر معاه. هضر عاد. اش كاين؟ سيري. نهضر معاك نسحقك يا اخو. اش تهضر يا اخو؟ اسمع يا اخو، سمعت الهضرة باللي جون انت راك تحصي في والديك، والله ما خدمة هادي. يا اخو بصح هادي عفسه تخصني في دارنا ماشي دارك. ايه بصح هادي العفسة راس وص عليها يا اخو، دوك يا اخو بصح هادي والله ما نخدمها من بالك، وما كاش كيفاش تعصي والديك. الرسول عليه الصلاة والسلام وصى عليها ونهانا بلي ما نهاجو. يا اخو انا على بالي بصح كي يتقلق فيا لا غالب يا اخو. بصح ما كاش كيفاش هادي. نعطيك نصيحة في وجه الله من عندي، روح ليها اطلب منها السماح قبل ما بعيد الشر يفوت الاوان، بالك تولي تندم، بالك تولي تندم. يا اخو ان شاء الله وربي يحفظك ودي. خاوتي او يأذن كل واحد شاهد واحد يفطر خلي. راح تصلي العصر. أنا دارت يما كنت دارت أحسن شنطة، ماني جيعان ما نكذبش عليك. يا خو سعيانة. هذا كل شيء. ما نقدرش نقول لك بالصراحة. اهدر ما تقلقنيش. ما نقدرش نهدر. اهدر شو احنا نضربك غير اهدر. يا خو بس يماكم. ها؟ بس يماكم. راك sérieux؟ ايه نسيري. اطلع يا اخو، اطلع يا اخو، من وش بيننا؟ يا اخو يما كيف يا روح ضربوا دورة وعاودوا نولوا. كنت الموضوع. يا والله يما يا اخو نطلع. اي نطلع يا اخو. من بعد يا اخو روحوا ضربوا دورة وما ترجعوا نطلع لكم. خليهم يروحوا واحد يربوزوا شوية. يا اخو انا نولي يا اخو خلاص. Penceresiz kaldım anne, penceresiz kaldım anne. Uçurtmam tel örgülere takıldı. Hani benim gençliğim anne, penceresiz kaldım anne, penceresiz. Üstüm başım toz içinde, önüm arkam pus içinde, sakallarım pas içinde. Siz benim nasıl yandığımı nereden bileceksiniz? Bir fidandım, derildim, fırtınaydım, duruldum, yoruldum, çok yoruldum. Siz benim neler çektiğimi nereden bileceksiniz? Siz benim neler çektiğimi nereden bileceksiniz? انسان واحد اللي يوقف معك اللي هو امك. باش ما ندير لها هذه؟ أمك؟ طلعت. تكون غلط حلوة حلوة. تلقاها معك، تكون عندك الصح تلقاها معك، تكون en forme تلقاها معك، تكون عيان تلقاها معك. c'est-à-dire مهما كنت علاش.